سنڌ جي ٻين شهرن جيان راڄڌاني واري شهر ڪراچي ۾ به 14 آگسٽ جي حوالي سان تياريون شروع ٿي ويون آهن. رستن، شاهراهن ۽ بازارن ۾ ننڍا وڏا اسٽال لڳايا ويا آهن. هن دفعي اسڪولون بند هجڻ سبب شهرين جي رش گهٽ نظر اچڻ سان گڏ اڳئين سال جي بنسبت هن سال وڪري ۾ پڻ گهٽتائي آئي آهي. ان ڏس ۾ سنڌ ٽي وي نيوز سان ڳالهائيندي دڪاندارن ۽ شهرين چيو ته هڪ ته اسڪول بند هجڻ ڪري ٻارن جو اچڻ گهٽ ٿو ٿئي ته ٻئي طرف مهنگائي سبب خريداري ۾ گهٽتائي آئي آهي. آج کا اب کا جو هي 2020 کا وہ تو تقریباً سمجھ لیں کہ 30 سے 40% کا فرق ہے، 40 سے 50% کا فرق ہے، لیکن گہما گہمی اسی طرح ہی ہے، گہمے گہمی اسی طرح ہے، شاپنگ بھی اسی طرح ہو رہی ہے، لیکن قیمت میں اتنا فرق ہے۔ پہلے تو بہت ساری چیزیں سستی تھیں، اب جو ہے نا بہت ساری چیزیں مہنگی ہو گئی ہیں۔ ہر چیز کے اوپر 2، 10 روپے، 50 روپے بڑھ کے دے رہے ہیں یہ لوگ سامان، اس لیے جو ہے پہلے بہت اچھا کام تھا، لاک ڈاؤن نے تو بیڑا غرق کر دیا لوگ عوام کا۔ لیکن اس دفعہ جو ہے نا مال بہت یعنی مہنگا ہے، جھنڈا ہو، ٹی شرٹیں ہوں، بیچ وغیرہ ہوں۔ گورنمنٹ کو تو چاہیے کہ 14 کا بھرپور طریقے سے منائے، کیونکہ ہمارے آزادی کا دن ہے۔ جی بچے آ رہے ہیں لینے کے لیے، خریداری کر رہے ہیں، بہت کچھ کر رہے ہیں خریداری۔ پہلے زیادہ ہوتا تھا بھائی 2 سال پہلے، اب تو اس کا آدھا بھی نہیں ہے، اور اتنا مہنگا مال ہو گیا، گراہک کو ریٹ بتاؤ گراہک چلا جاتا سن کے۔ پہلے سستا آتا تھا سستا بکتا تھا، اب مہنگا آ رہا ہے تو مہنگا بیچیں گے، کیا کریں۔ جي شهرن سان تان ڳالهه ٻولهه ٻڌي، شهرن جو اهو ئي چوڻ آهي ته اڳئين جي بنسبت هن سال جيڪي آهي اهي اگهه تمام گهڻا مقرر ڪيا ويا آهن، جنهن ڪري عام جيڪي شهري آهن يا جيڪي عام ماڻهو آهن پنهنجن ٻارن جي لاء 14 آگسٽ جي حوالي سان گهٽ شيون پيا خريد ڪن. ڪئميرامين غلام مصطفيٰ رند سان گڏ Nisar Bajeer, Sindh T V news, Karachi.